غنديرو ليكزومبل الثاني ديال الطونسيون، لا طونسيون الكتريك. بوغ عندنا واحد سوا المونتاج سويفون ها هو، عندنا لي دوني ها هما، وعندنا بوغ بروميير كيسيون انديكي لو سورس دو كورون، يعني اعطي منحى التيار الكهربائي. اذا توجور لو سورس دو كورون الكتريك كيمشي ليا من البول بوزيتيف، عامل كيمشي ليا من البول بوزيتيف كيمشي ليا من هادي اي. اذا هنا وغتجي لي هنا اي، ها هي جايه اي هنا، كتجي اي. اذا حتى هنا جايه ليا اي. ملي غتجي اي هنا عندنا نشوف، هنا عندنا نو، يعني هنا عقده، هادي كتسمى نو، هادي النو الاولى، نو عقده. اذا هنا غينقسم جزء غيمشي لهنا غنسموه حنا اي 1، والجزء الثاني غيمشي نسموه هنا اي، نسموه اي 2، اي 2 ولا اي 1 بريم، حسن باش ما نفرقوش، اي 1 بريم. جيه اي 1 بريم هنا، ها هي جيه اي 1 بريم، كتجي ثاني نو هنا، هادي عقده، حتى هي عقده. اذا هادي عقده، هادي عقده لان فيها 3 في. غتجي لهنا غتمشي ليا اي 4، اي 4 ها هي، وهنا غتمشي ليا تهبط لهنا نديرو اي 6 على حساب هذا. غتجي اي 6 غتجي ثاني هنا حتى هي نو عقده. هنا غتجي جزء غيمشي بحال هكا غيمشي لاي 5 ها هو، وجزء غيمشي ليا لاي 7. الاي 7 على هادي درناها 7 هنا 7. غتجي هنا جايه اي 7 ها هي، هنا جايه، هنا ماشي عقده هنا لان غير نفس السلك. اذا هنا اي 8 راه هي اي 7. غتجي لهنا اذا هنا اي 7 نديرو حنا اي 7. هنا جايه اي 5 وهنا جايه عندنا اي 4. هنا نو كثر من سلكين، اذا 1 2 3 4. اذا هنا غتولي نديرو هنا اي 3. هنا غتجي ليا اي 1 ها هي جايه، و اي 1 بطبيعه الحال هي اي 2 بحال يعني من. اذا اي 1 ولا اي 2، وهنا عندنا اي 3 ها هي، غيجيو لهنا نو حتى هادي نو. اذا هادي نو وهادي نو، وغيجيو وغيطلعوا لي هنا اي، وغترجع ليا هنا اي هي اللي خطا. داكشي اللي كيخرج من المولد هو اللي كيدخل للمولد. La question représenter les tensions sur la figure، يعني نمثل التوترات الكهربائيه على الشكل. اذا دائما ملي كيكون عندنا مولد فالتوتر شدة التيار كيكون نفس المنحى مع التوتر. اذا هنا غندير اي بي ال، هذه هي اي بي ال، اي بي ال هي هذه نفس المنحى لان هذا مولد. هذه كندير اي بي ال، اي بي ال. هنا بالنسبه لثنائي القطب دي واحد، فهذا مستقبل، اذا التوتر غيكون عكس المستقبل. هذا هو اي دي 1، وبطبيعه الحال ديما كما قلنا في التمارين في الدرس. اذا هنا غنديرو اي جي اف، جي اف غادي من اف لجي. هاي هنا اي عند اي اف ار، اي اف ار. هنا التوتر ديال هذا ديما مستقبل المنحى ديال شدة التيار عكس منحى التوتر. اذا هذا اي او بي. هنا هذا تا هو مستقبل. نكملو هنا بعدا. هنا او دي، هنا نفس العملية. التوتر ديال هذا هو او دي بي. هنا نفس الشيء، هي هذه هي او دي سي. بقات لينا هاد الجوج. هنا لاحظوا دائما المنحى ديال التوتر عكس منحى التيار. إذا هنا اي ديال سي بي. إذا هنا كذلك هنا العكس، ديما العكس. هنا اي ديال بي ا.
إذن هذا فيما يخص التوتر. السؤال الثاني représenter les tensions sur la figure. أنا مثلتهم مثلت le sens de courant مثلت les tensions. دابا ندوزو question الثالث. Calculer les tensions UPN. إذن هنا les tensions. UPN, UAF, UED. الأول هو UPN. UPN يساوي البوتنسيال دو في موان البوتنسيال دو في ال. ديما الأول ناقص الآخر. غنشوفو في بي بوتنسيال دو بي. عندنا بي même fil avec G, même fil avec E. وعندنا هنا VG est égal à 24 volts. إذن عندنا les points. Les points P et G et E. P, G et E liés avec 1000 فيه. يعني عندنا هاد النقط بي و جي و او كينتموا لنفس السلك، ولا كانوا كينتموا لنفس السلك عندهم غير البوتونسيال. اذا هذا كيعني ان في بي تيغالا في جي تيغالا في او تيغالا 24 فولت. عندنا في المعطيات كذلك في ان تيغالا 0 فولت. اذا هنا on a VL est égal à 0 volts. Donc, UPN est égal à VP moins VN est égal à 24 volts moins 0 volts. Et UPN est égal à 24 volts. C'est la première résultat. D'abord, pour UAF. UAF est égal à VA moins VF. Est égal. On a les points N et A. Les points A. Les points A et N liés au même fil. C'est-à-dire VA est égal à VN est égal à 0 volts. Les points A et N liés au même fil, donc VA est égal à VN est égal à 0 volts. Maintenant, UAF est égal à VA moins VF est égal à 0 volts moins VF. On a déjà donné. VF est égal à 13. Et donc moins 13 volts est égal à moins 13 volts. Et donc UAF est égal à moins 13 volts. واخا تبان لينا سالبه، علاش؟ لان مشينا في العكس ديال هنا يو اف ا. Pour la tension ED, on a ED est égal à VE moins VD. On a VE lié avec P, avec G de même fil, c'est-à-dire VE est égal à V est égal à 24 volts, moins VD est égal à 14 volts.
كيعطوني 10 فولت. إذا يو دي كيعطيني 10 فولت. صافي. بوتونسيال ديال بي ميم بوتونسيال دو جي ميم بوتونسيال ديال هذاك الشيء علاش قلنا ان علاش لانه كلهم مرتبط بنفس السلك. اذا التوتر الجهد اللي كان عند هو نفس الجهد اللي كاين عند جي هو نفس الجهد اللي كاين عند بي. اذا 24 فولت. عندنا دي عطاولي في الموطيط 14 فولت. اذا الا بغينا نكالكيلو دي فغندير في ناقص في دي وهي اللي درت في ناقص في دي عطينا 14 فولت. اذا يساوي ناقص 14 فولت يساوي 10 فولت. هذا فيما يخص الجواب ديال السؤال الثالث. دابا بقى لنا الرابع والخامس.